Salam alaikum, j'allais comme la base. Aujourd'hui, on se retrouve pour une vidéo très spéciale. On va faire le lait concentré sucré maison de deux manières différentes. La première, avec 4 ingrédients, on va faire un lait concentré sucré express prêt en 20 secondes. Et la deuxième, avec seulement 2 ingrédients, on va faire le lait concentré sucré classique, super facile à réaliser. Je vous ai préparé une série de vidéos spéciales été. On commence aujourd'hui avec une recette de base, le lait concentré sucré, qu'on utilisera pour faire une bonne crème glacée maison absolument délicieuse, exactement comme celle qu'on achète du commerce, et même meilleure. Mais d'abord, la recette. Première recette, le lait concentré sucré express avec 4 ingrédients. Comme d'habitude, vous trouverez la liste des ingrédients écrite dans la barre d'infos sous la vidéo. C'est beau comme les ingrédients اللي استعملتهم اليوم مكتوبين تحت la vidéo. عندي هنايا كاس نتاع sucre glace. هنا c'est impossible d'utiliser du sucre cristallisé, لازم تستعملوا sucre glace. وكاس نتاع الحليب en poudre، تقدروا تستعملوا لا مارك اللي تحبوها. عندي تاني مغرفة صغيرة، une cuillère à café de margarine ou de beurre كيما تحبوا. الكاس تاعي يرفد 240 ملل 240 ملل. نحطوا le sucre glace et le lait en poudre dans un bol et on va faire un puits de cette manière. On va rajouter le beurre ou la margarine à température ambiante, c'est important. ونضيفوا عليهم نص كاس ماء سخون يغلي. Donc إذا ما عندكمش بويوار تقدروا تكيلوا نص كاس ماء تحطوه dans une casserole وكي يغلي تضيفوا عليه وحطوه فوق لا ميكسور هاديه. الكيله اللي كيلت بها الماء سي لا ميم اللي كيلت بها الحليب والسكر. كي نحطوا الماء on va bien mélanger، نستعملوا un fouet de préférence. وهنايا ننصحكم تستعملوا le bras mixeur باش ترحيو هاد la mixture pendant environ 20 à 30 secondes باش هكذا on va être sûr بلي ما يقعد aucun grumeau. Malheureusement le bras mixeur تاعي كان كسر كي درت la vidéo هادية. Alors j'ai tout simplement utilisé le fouet mais وشنو خلطت مليح. Donc il faut s'assurer que ما يقعد لنا aucun grumeau. إذا كيما أنايا ما راكمش حابين تستعملوا le bras mixeur ولا ما عندكمش تقدروا tout simplement تخلطوا مليح هاد لي زانغريديون بالفوي. من بعد كي تجوا حتحطوهم dans le bocal تصفيوهم بالصفايه tout simplement. كيما راكم تشوفوا la texture تاع le lait sucré concentré مازالها خفيفه بزاف. C'est tout à fait normal parce que هنايا مازالو دافي. كي نحطوه في الفريجيدير ويبرد لنا يتقال لنا un peu plus que ça. Jamais ما نستعملوا le lait concentré sucré وهو سخون. Il faut toujours le laisser reposer au réfrigérateur pendant minimum 2 heures. Non seulement les ingrédients يزيدوا يذوبوا مليح مع بعضهم mais en plus يتقال لنا. Pour réserver le lait concentré sucré نحطوه dans un bocal en verre ou là dans une boîte qui se ferme hermétiquement de préférence. كما قلت لكم avant d'utiliser le lait concentré sucré il faut minimum le laisser reposer 2 heures au frais. Donc on va passer à la deuxième recette اللي هو le lait concentré sucré classique. حنستعملوا فيه 2 ingrédients tout simplement اللي هما الحليب والسكر. هنا راني حنستعمل du sucre cristallisé normal. الكاس هنايا يرفد 250 مل je précise. هذا الكاس يرفد 250 مل. عمرته 3 كار يعني 3 كار دان فير ولا كاس الا ربع نتاع السكر. وعندي هنايا نص لتر نتاع الحليب. تقدروا تستعملوا n'importe quelle marque de lait اللي تحبوه مام حليب شكاره يمشي لكم نورمال. هنايا حاجه جو dois la préciser la casserole اللي تستعملوها c'est très important. تستعملوا une casserole تكون ثقيله باسكو الحليب والسكر كيما على بالكم c'est des produits اللي يتحرقوا بالخف. دونك نحطوا السكر مع الحليب هنا كلش بارد في بارد. Et c'est très important تاني d'utiliser une spatule en silicone ولا en bois كيما تحبوا. هكذا on va bien racler les bords نتاع la casserole. كي نكونوا نخلطوا ندو لا كاسرول نحطوها فوق النار. او ديبي نحطوها فوق نار تكون موين ونبداو نخلطوا سان ساريتي حتى يذوب لنا كامل السكر. مول ما يذوب لنا كامل السكر نقصوا النار ان بو بلوس نرجعوها النار هاديه ونقعدوا نعسوا في الحليب حتى نشوفوه بدا يغلي لنا. في هذه المرحله جو فو ديكونساي تنساو الحليب تاعكم اقعدوا معاه ça prend quelques minutes maximum 3 minutes 4 minutes. دونك اقعدوا معاه عسوا حتى تشوفوه بلي بدا يغلي باسكو يقدر يفيد لكم تري فاسيلمون في هاد ليطاب. دونك كيما راكم تشوفوا سا كومونس ا فريمير. هنايا بدا يغلي لي رانا حنطيبوا الحليب والسكر بوندون 30 à 40 minutes. دونك نص ساعه حتى 40 دقيقه. وكيما راكم تشوفوا لازم يغلي لكم بهاد لا مانيير. دونك غليان خفيف كيما ما نقول. à ce stade là خلاص on va plus le toucher نخليوه يفريمي. هنايا جو فولي جوست فو مونطري بلي تقدروا تشوفوا بلي يتشكلوا لكم هاد لي بيتي غرومو هادوما تاع الحليب والسكر مي سني ريان دو تو. انا تو سكو جو في سي نحيهم بلا سباتول ونعاود نرجعهم داخل الحليب باسكو من بعد يذوبوا دو توت فاصون دونك سني ريان دو تو.
ونخلو هاد الحليب فوق النار pendant 30 à 40 minutes. هنايا لازم نديرو لو مينوتور. chaque 10 minutes عاودوا ولو روحوا شوفوا الحليب تاعكم، حركوا شويه بلا سباتول pour s'assurer كو حتى حاجه ما لصقت لنا في الفون تاع لا كاسرول. دونك نحركوا شويه بلا سباتول ونعاودوا نخليوه ما نمسو والو، نحركوه برك، نحركوا لي بور ونخليوه يكمل يغلي، نزيدو نديرو 10 مينوت ونزيدو نجو نحركوه اكسيتيرا اكسيتيرا حتى يجوزو لنا 30 مينوت ولا 40 مينوت. alors كيفاش تعرفوا باللي لو لي كونسونطري وجد لكم؟ c'est très très simple. non seulement la couleur تاعو تولي جوناتر، يولي beaucoup plus foncé، هذه حاجه الاولى. حاجه ثانيه بيان سور يكون يسي ايفابوري، دونك تولي الكميه تاعو ا peu près النصف. دونك واش ديروا؟ جو كونساي تجيبوا ان فير يرفد 250 مليلتر، تقدروا تحكموا لو لي كونسونطري سكري اللي خدمتوه وتكيلوه. اذا جاكم كاس سوا ولا ان بو موان، يعني كاس ناقص ان دوا، تعرفوا بلي لو لي كونسونطري سكري تاعكم راهو واجد. انا حكم لي سوا 40 مينوت فوق النار، طفيت عليه ومن بعد حطيته dans une bassine فيها الماء بارد، سي جوست باش يبرد لي شويه avant de le mettre dans le bocal en verre. وهنا كيما راكم تشوفوا راه يبان باللي تقال شويه، وكي نزيدو نخلوه في الفريجيدير يزيد يتقلنا اكثر. هنايا كيف جو فو كونساي فريمون دوتيليزي لو برا ميكسور باش تربحوا كامل هذوك لي بوتي غرومو اللي تشكلونا تاع الحليب والسكر. ولا اذا ما عندكمش لو برا ميكسور تقدروا تصفيوه بالصفايه تو سامبلومون. انايا سا مديرونج با بور لي روسيت اللي راني حنستعمل فيهم هاد لو لي كونسونطري سكري دو ليسي لي غرومو، دونك جو لي اي ليسي. et enfin il faut mettre un papier وين نكتبوا فيه لو برودوي تاعنا، يعني لي كونسونطري سكري et la date de fabrication. انا خدمته لو 27 ماي. اذا راكم حتستعملوه مباشره بيان سور سي با لا بين، مي اذا كيما انا درتو اون غروس كونتيتي il faut toujours documenter باش ما ننساوش. لو لي كونسونطري سكري يقدر يشد لكم شهر اي ميم بلوس، سورتو اذا حطيتوه dans un bocal يكون مقيقي وغلقتوه مليح وخليتوه داخل لو فريجيدير، يقعد لكم sans problème بلا ما يفسد لكم jusqu'à même 2-3 mois je dirais. Restez branchés pour les prochaines recettes d'été اللي راني نوجدهم لكم parce que grâce à ce lait concentré sucré on va faire des glaces maison avec seulement 2 ingrédients exactement كيما اللي نشروهم برا et même meilleur. دونك نتمنى فريمون تكون عجبتكم لا فيديو تاع اليوم. اذا عجبتكم ما تنساوش تخلوا لي un pouce bleu, partagez la vidéo avec vos amis et votre famille, abonnez-vous et activez la cloche pour plus de recettes. Passez une excellente journée et on se retrouve dans une prochaine recette inchallah.